اے کیڑھا اݙا ہے؟ اے اݙا شریف چھجڑا۔ ٹھیک۔ نزد شاہ جمال پل شریف چھجڑا۔ اچھا۔ اے اپݨی دکان ہے، اپݨے بہنوئی دی۔ اچھا۔ ہاں، بہت اچھی دکان ہے اور اتھاں جیڑھا نا بڑا پروٹوکول ہوندے، شادی دا ماحول ہوندے۔ اتھاں بڑے آرڈر تھیندن، اتھاں ٻہوں ٹائم ہی کائنی ہوندا، بڑی مشکل نال اتھاں آرڈر کراوݨا پوندا۔ مسئلہ بݨ ڳیا بس۔ کیڑھی شے دا مسئلہ؟ ہک ݙس، کیا مسئلہ ہے؟ کوئی ڳالھ نہیں۔ ہیں؟ کوئی ڳالھ نہیں۔ چمکا، چمکا، چمکا۔ اے ݙیکھ، حالے رنگ اونویں کھڑے، تاں کہ رنگ چینج تھی ویسی۔ حالی ݙاڑھی بݨدی پئی ہے۔ ہاں؟ حالی ݙاڑھی بݨدی پئی ہے۔ میکوں تیرے والا رنگ گھوٹ آکھے، میکوں، میں اے راجہ صاحب، تھوڑا دھیان نال۔ ہاں، ہاں۔ ول نائی دے وال ڳلے پئے ہوون۔ ول گھوٹ صاحب ہوری ݙیکھن کہ نائی صاحب تاں سارے وال ڳال سٹن۔ ݙسے ایویں وال کیویں بݨاوݨے سائیں؟ اے نہیں پتہ ہے کہیں۔ اچھا۔ ہاں، نہیں جو انہاں کوں آخر پتہ۔ اے سنگت، اوں لڳے ہاسے دلہے کوں گھن کے حمام دے تے اوندا کوئی پروٹوکول بݨایا سے۔ تے ہݨ کوئی اساں واپسی اتھوں کنے واپس آ ڳئے ہیں۔ ہݨ اساں کرینے ہیں ناشتہ۔ ڈاکٹر صاحب۔ ہاں۔ جی۔ اے، توں تیں کہیں نا؟ اے ݙیکھو، گوشت گھنے۔ بھائی گھنے۔ تے مرچاں ٹھوک وڄا گھنے۔ پوری سنگت کوں میرے طرف کنوں سلام۔ اچھا۔ ملک امجد ڈاگ ہݨ کھاݨا کھویندا پیاں۔ اچھا۔ اے ݙیکھو، کھاݨا چاوے، بوتل آندی پئی، چائے اتوں آندی پئی، لسی آندی۔ دلہا تیرا تیار تھی ڳئے نا؟ ماشاءاللہ، الحمدللہ۔ کیویں؟ دلہا پسند ہے؟ بالکل۔ میکوں ݙیکھ گھنو، دلہا تو تہاکوں ݙکھایا سی، میرا۔ ملک امجد ڈاگ موسٹ welcome, بڑی اچھی کارکردگی پیش کیتی ہے آپ نے۔ اے ݙیکھو، گوشت آئے لاتھے، کھاݨا نہیں کھا، دوست سنگت۔ ݙیکھو۔ اے روٹی وی ساݙی روٹی آئی لاتھی ہے۔ تے ہݨ اساں ݙیسو۔ اساں سرائیکی لوگ اسے پریشان، کھلݨا ہسݨا نہیں۔ ساݙا سادہ رواج ہے۔ اساں بندے سرائیکی ہیں، ساݙا کلچر ہی سرائیکی ہے۔ تے ہݨ اساں دلہا تیار کرا کے آ ڳئے ہیں، ہݨ ساکوں ݙیسو اجازت۔ تے ول جیویں برات چڑھدی ہے، ول نویں ولاگ دے نال نواں حاضر تھیسوں۔ اللہ حافظ۔ دوستو، اتھاں کنے جیڑھے ٹربائناں تے بجلیاں تے ٹیوب ویل لڳے ہوئے ہن، اے ݙیہدے پیو سو، اے نکے نکے جیڑھے بھی ٻیٹ دا علاقہ ہے، اے نکے نکے ٹربائناں ہن تے اُچے پکھے لڳے پئے ہن، موٹراں لڳیاں پئے ہن تے ایویں پاݨی ہے۔ ٹھیک ہے، اے دھانج انہاں دا، میں آکھیا استاد جی بڑا دھانج ہے، ایں علاقے دھانج ہی دھانج ہے سارا۔ تے اے ہݨ پلیٹاں دے، اے کوئی ہک، ترے تے کوئی ست اٹھ پلیٹاں لڳیاں پئین، ہیندے اتے اے چلدی پئی ہے ایہا بجلی۔ تے ماشاءاللہ بڑا وی آئی پی ماحول ہے انہاں دا۔ کھجیاں ہن، ماں کو استاد جی بڑا جوش شور ہے اتھاں کنے۔ علاقہ بڑا پیارا ہے استاد جی، علاقہ بڑا پیارا ہے۔ تے میں مس کریندا پیاں رو بھائی، رو بھائی کوں۔ رو بھائی اڄ میرے نال کائنی، اڄ میں کلھا ہی آیا ودا گھمݨ پھرݨ واسطے۔ تے رو بھائی کوں بڑا مس کریندا پیاں۔ رو بھائی ہوندا، میں کو ساجی تھوڑا ہووے نا اتھاں کنے علاقہ ݙیکھیا رو بھائی۔ میں کو ݙیہدے پیو سو دور دور تک گھر نظر آندے پئے ہوسن۔ تے اتھاں کنے استاد جی ساری مکئی ہے، او مکئی آ ڳئی ہے۔ تے ساݙے والی ڳالھ ہے، ساݙے پاسے تاں مکئی ہے، انہاں دے پاسے سارا دھان ہے لالا۔ چاول ہی چاول ہے ہر پاسے۔ علاقہ بڑا خوبصورت ہے۔ انہاں دے جیڑھے پلیٹاں تے ٹرپیناں تے میں آکھیا ساری دھوڑاں لڳیاں پئین اتھاں۔ اوں ویلے سنگت ڳیا سے نئے کول حمام دے، تو راجہ صاحب وی ساݙے نال ہے، اتھاں دولہے کوں تیار کرایا سے، ہݨ آ ڳئے اساں گھر۔ تے ہݨ دولہا ریڈی ہے، بالکل اوکے ہے، ایویں نا؟ جی۔ ہݨ تاں دولہا برات جیویں چڑھدی ہے، ول تہاکوں دولہا ݙکھیسوں۔ ہݨ ساکوں ݙیسو اجازت، اللہ حافظ۔